نور، جتنا خدا نے ݙتے اوندے اتے زندگی گزارݨا سکھ۔ لوکاں دے گھراں دے اتے نظر رکھݨا چھوڑ ݙے۔ تساں تے ایویں آہدے پئے وے جیویں لکھاں روپے کما کے گھن آندے وے۔ توں کیڑھے لہجے اچ ڳالھ کریندی پئی ہیں؟ ہک تھوڑا کماوݨ والے خاوند کوں ایویں ہی مخاطب کیتا ویندے۔ توں او وقت بھل ڳئی ہیں نور، جیڑھے ویلے میں امریکہ چوں تیکوں ڈالرز بھیجنا ہم تے توں عیش و عشرت نال زندگی گزریندی پئی ہاویں۔ احسان جتاوݨ دی ضرورت نہیں۔ توں جو کجھ وی کیتے، جو کجھ وی کمائی، اپݨے ٻالیں واسطے کمائی۔ اساݙے اتے کوئی احسان نہیں کیتا۔ میں نوٹ کریندا پیاں، جݙݨ دا میݙے تے تھوڑا جیہا برا وقت آئے، توں بدل جی ڳئی ہیں۔ کجھ اپݨے ہوں دوست کنے وی سکھ گھندے۔ کتنا اپݨے ذال ٻال کوں عیش پیا کرویندے تے ہوندے ٻال وی چنڳے سکولاں اچ پڑھدن۔ کجھ خدا دا خوف کر نور، توں ہݨ وی ٻہوں سارے لوکاں توں اچھی زندگی گزریندی پئی ہیں۔ کجھ وی ہووے، میں کتھاؤں وی ارینج کر کے تیری ضروریات دا پورا خیال رکھیناں۔ ضروریات دا نا، تے میری خواہشات کون پورے کریسی؟ انہاں دے بارے تساں سوچے کݙہیں؟ انہاں عورتاں دی قسمت ݙیکھو۔ تیݙے نال جڑ تے میری قسمت ہی رل ڳئی ہے۔ توں کݙاہیں نہیں سمجھ سڳدی۔